آئون اهڙيون تکيون ڳالهيون بلڪل به ناهيان ڪندو. پر توهان اڪثر ڏٺو هوندو ته ڪچري جي ڍير يا روڊ جي ڪناري تي ڪتو روڊ سان ويندڙ تيز رفتار گاڏين پٺيان ڪجهه پنڌ تائين ڊوڙڻ ۽ ڀونڪڻ شروع ڪري ڏيندو آهي. جڏهن ته ان ڪتي کي نه اها گاڏي هلائڻي هوندي آهي نه ئي کيس ان ۾ ويهڻو هوندو آهي نه ئي اها گاڏي توهان کان کسڻ چاهيندو آهي. بس گاڏي يا بائيڪ پٺيان ڊوڙڻ ۽ ڀونڪڻ ان ڪتي جي عادت هوندي آهي ٻيو ڪجهه به نه. سيم ان ئي طريقي سان زندگي جي سفر ۾ جڏهن توهان ڪنهن منزل طرف روان دوان هوندا آهيو ته ڪجهه اڻ فطريا ۽ اڻ عادتا ماڻهو توهان پويان اجائي تنقيد، ٺٺولون ۽ بدتميزيون ڪندا رهندا آهن. تنهنڪري توهان تي به هڪ فرض ٿئي ٿو ته توهان جڏهن به پنهنجي منزل طرف روان دوان هجو ته پنهنجي راهه ۾ ڀونڪندڙ ڪتن کي جوابن جا پٿر هڻي پنهنجو وقت ضايع ڪرڻ بجاء پنهنجي منزل جاري رکو ۽ عادتن جا مجبور ماڻهو توهان تي پيا طعنا ڪسيندا ڇو ته اهو انهن جو فطري حق آهي.